السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ جی سئیں، شام دا ویلا ہے، رات دا ویلا ہے، گھر دو روانہ تھیندے پئے ہیں تے حسب وعدہ راجدھانی دی جیڑھی کہانی ہے، او میں تہاݙے نال سانجھی کرݨی ہے۔ سفر وی کریندے ہیں تے راجدھانی دی کہانی سانجھی وی کریندے ہیں تہاݙے نال۔ دوستو، اڄ اسلام آباد دے وچ ٻہوں ساریاں خبراں ہن جیڑھیاں تہاݙے نال سانجھا کرݨیاں۔ جیڑھی ایں وقت سب کنے تازہ خبر آئی ہے، او پہلے سانجھا کر ݙیواں تہاݙے نال۔ او خبر اے ہے جو صدر آصف علی زرداری پچھلی رات دبئی پہنچن۔ ایوان صدر توں جاری ہک بیان دے مطابق، جہاز توں لہندے ہوئے دبئی اچ انہاں دا ہک پیر فریکچر تھی ڳئے۔ ڈاکٹر چیک کرݨ دے بعد انہاں دے پاؤں جیڑھا پیر ہے، اوکوں پلستر کر ݙتے تے نال انہاں کوں 4 ہفتے مکمل آرام دا مشورہ ݙتے۔ ترجمان ایوان صدر دے مطابق، اے واقعہ اوں ویلے پیش آئے جیڑھے ویلے انہاں دا جہاز گزشتہ رات دبئی پہنچے۔ صدر مملکت کوں انہاں دی رہائش گاہ تے منتقل کر ݙتا ڳئے دبئی دے وچ۔ اے تاں ہئی صدر مملکت آصف علی زرداری دے حوالے نال ہک خبر۔ تے اڳلی خبر وی تہاکوں ݙیندے ہیں دوستو۔ ایویں تسلا تے حوصلہ رکھیسو نال نال، کیوں جو سفر وی کرݨے تے نال نال تہاکوں اپڈیٹ وی رکھݨے۔ باقی جیڑھیاں خبراں سویرے میں تہاکوں آندے ہوئے ݙتیاں ہن، خاص طور تے اسلام آباد دے ہائی کورٹ دے حوالے نال کہ ہائی کورٹ دے وچ پچھلے ݙینہہ ہک جج صاحب نے ٻئے جج دے بارے وچ ریمارک ݙتے ہن تے ول کجھ رپورٹ وی طلب کیتی ہئی۔ اڄ اسلام آباد ہائی کورٹ دے وچ رجسٹرار آفس کیس دے فریقین کوں نوٹس جاری کرݨ دے معاملے تے انکوائری رپورٹ جمع کروائی ہے۔ رجسٹرار آفس دی رپورٹ دے مطابق نوٹس جاری کر ݙتے ڳئے ہن۔ جسٹس میاں گل حسن اورنگزیب ݙسائے جو ہݨ تساں آپ ݙیکھ گھنو اپݨے آفس دے متعلق کیا کارروائی کرݨی ہے۔ پراسیکیوٹر جنرل نال مکالمہ کریندے ہوئے انہاں نے آکھیے کہ اے جیڑھا نوٹس ملݨ دا معاملہ ہے، ایندے اتے پراسیکیوٹر جنرل آفس خود کارروائی کرے۔ پراسیکیوٹر جنرل جیڑھا ہے، انہاں نے عدالت کوں ݙسایا کہ انہاں نے باقاعدہ چیک کیتے، انہاں کوں کوئی وی نوٹس موصول نہیں تھیا۔ ݙوجھی طرفوں انسداد دہشت گردی عدالت دے جج ابو الحسنات ذوالقرنین دی وضاحت وی ہائی کورٹ وچ پیش کر ݙتی ڳئی ہے۔ جسٹس میاں گل حسن اورنگزیب عدالت وچ ݙسائے جو جج ابو الحسنات ذوالقرنین دے مطابق انہاں سارے مقدمات the record طلب کیتا ہا۔ جے حتمی طور تے 6:30 وڄے جسمانی ریمانڈ ݙتے تے ایندے وچ کیا غلط ہے؟ جج دے مطابق 13 مقدمات ہن، ایں ڳالھوں اوندے وچ وقت لڳ ڳئے تے شام دے 6:30 وڄ ڳئے۔ چلو، ول اشارے دے اتے اشارہ۔ جسٹس گل حسن اورنگزیب آکھیا، ہک بندے دا جسمانی ریمانڈ تھئے، ریمانڈ ختم تھیوݨ تے ݙوجھا ریمانڈ گھن گھدا ڳیا۔ جج کوں آکھݨا چاہیدا ہا جو 5 اکتوبر دا مقدمہ ہے، میݙے کولوں ریمانڈ کیوں منگدے پئے ہو؟ میاں گل حسن اورنگزیب ایں ڳالھ دی وی ذکر کیتا جو انہاں پچھلے ݙینہہ جیڑھا غصہ کیتے او قابل جواز نہ ہا۔ جج ساݙے سامݨے کوئے نہ ہا، ساکوں وی اے لہجہ اختیار نہ ہا کرݨا چاہیدا۔ اساں جیڑھی ڳالھ فیصلے اچ نہیں لکھ سڳدے، او ڳالھ عدالت اچ آکھ وی نسے سڳدے۔ اسلام آباد ہائی کورٹ جج ابوالحسنات ذوالقرنین دی رپورٹ اطمینان بخش قرار ݙے ݙتی۔ جسٹس میاں گل حسن اورنگزیب ریمارکس ݙتے جو جج ابوالحسنات جیڑھی رپورٹ ݙتی ہے، اساں اوندے توں مطمئن ہیں۔ ساݙا پچھلے ݙینہہ دا غصہ جیڑھا ہا، او بالکل وی جائز کائنا ہا۔ اے تاں تھی ڳیا معاملہ اسلام آباد ہائی کورٹ والا۔ اڄ ہک ٻیا اہم خبر، اہم ڳالھ جیڑھی ہئی، او ہئی امریکی کانگریس دے 62 اراکین ولوں صدر جو بائیڈن کوں عمران خان دی رہائی سانگے لکھے ڳئے خط دے جواب وچ اڄ پاکستانی پارلیمنٹ دے 160 اراکین وزیر اعظم شہباز شریف کوں خط لکھ ݙتے۔ پاکستانی اراکین پارلیمنٹ خط وچ امریکی کانگریس ولوں پاکستان دی داخلی صورتحال وچ مداخلت تے لکھے ہوئے خط وچ آکھیے جو بحیثیت ممبران پارلیمنٹ اساں سمجھدے ہیں جو وزیر اعظم دے ذریعے کانگریس کوں ولدا ݙتا ونڄے جو انہاں ولوں ساݙے اندرونی معاملات دے وچ اے مداخلت کیتی ویندی پئی ہے۔ ایویں اشارہ کراس کر گھنیجے تاں جو تسلی نال ڳالھ تھیوے۔ اراکین پارلیمنٹ لکھے کہ وزیر اعظم امریکی کانگریس کوں آگاہ کرن جو پاکستان جمہوری چیلنجز نال نمٹدا پئے، جیکوں پاکستان دے وچ انتہا پسندی دی سیاست پاکستان دے جمہوری عمل کوں مزید پیچیدہ کر ݙتے۔ خط وچ لکھیا ڳئے جو بانی پی ٹی I ریاستی اداریاں دے خلاف سیاسی تشدد تے مجرمانہ دھمکیاں متعارف کروائن۔ بانی پی ٹی I Imran Khan 9 مئی 2023 کوں وݙے پیمانے تے ہنگامہ آرائی کرائی، توڑ پھروڑ جیڑھی تھئی ہے 9 مئی کوں، اوندا حکم وی بانی پی ٹی I Imran Khan نے ݙتے۔ عمران خان نے ہجوم کوں پارلیمنٹ، سرکاری ٹیلی ویژن دی عمارت تے ریڈیو پاکستان تے حملے کیتے اکسائے۔ اراکین پارلیمنٹ خط اچ مزید آکھیا جو بانی پی ٹی I انتشاری سیاست نال اگست 2014، مئی 2022 تے ٻنہاں مواقع تے ملک کوں مفلوج کیتا ہا۔ عمران خان صاحب جیل، اسلام آباد، لاہور اچ انتشار تے تشدد کوں اکساوݨ اچ ملوث ہن۔ او مختلف مقدمات دے وچ سزا یافتہ ہن تے اپݨی سزا پئے کٹیندن۔ خط اچ آکھیا ڳئے جو بانی پی ٹی I Imran Khan دی منفی مہم دے وچ امریکہ، برطانیہ دے مقیم جیڑھے منحرف عناصر ہن، او وی حصہ گھندے پئن۔ امریکہ تے برطانیہ دیاں ریاستاں اپݨے شہریاں دے خلاف غیر معمولی اقدامات تے مجبور تھئن۔ اتھاں وی جیڑھے، مطلب، انہاں دا آکھݨ اے ہا کہ امریکہ تے برطانیہ دے وچ ریاستی ادارے تے حملے تھئن تاں انہاں نے اپݨے قوانین دے مطابق اپݨے شہریاں دے خلاف تادیبی کارروائی کیتی ہے، انہاں کوں سزائیں ݙتن۔ ایں ڳالھوں عمران خان صاحب وی پاکستان دے وچ بالکل انہیں قسم دے جرائم وچ ملوث ہن۔ انہاں نے اپݨے کارکنیں کوں اکسائے جو او ریاستی املاک کوں نقصان پہنچاون، تروڑ پھروڑ کرن، جمہوری عمل دے وچ رخنہ پیدا کرن۔ ایں ڳالھوں امریکہ تے برطانیہ انہاں دی رہائی دا، امریکہ تے برطانیہ دے وچ انہاں دی رہائی دے حوالے نال جیڑھی کارگزاری تھیندی پئی ہے، کارروائی تھیندی پئی ہے، اوندے اتے توجہ کرن تے ݙیکھن کہ کیا انہاں دا اے عمل جمہوریت کیتے نقصان دہ ہے یا فائدہ مند ہے۔ اے تاں ہا سئیں خط 162، لڳ بھڳ 160 توں ودھ اراکین تے مشتمل، انہاں دے دستخط دے نال میڈیا کوں وی جاری کیتے ڳئے۔ ایں توں علاوہ اسلام آباد دے وچ جیڑھی وݙی خبر ہئی، او اے ہئی جو اسلام آباد پولیس ولوں ہک ایسے شخص کوں سرکاری ایس ایم جی ݙیوݨ دا انکشاف تھئے، جیڑھا او رائفل یا گن گھنݨ دا مجاز وی نہ ہا۔ اے ڳالھ اوں ویلے سامݨے آئی ہے جیڑھے ویلے ہک میڈیا دے اتے خبر چلی ہے کہ پچھلے ݙینہاں اچ جیڑھے اسلام آباد اچ چار بینک ڈکیتیاں تھئن، انہاں دے وچ جیڑھی رائفل استعمال تھئی ہے، او سرکاری ہے۔ ذرائع دا آکھݨ اے ہے کہ اے اوہا رائفل ہے جیڑھی اسلام آباد پولیس ولوں جاری تھئی ہے تے اسلام آباد پولیس دے وچ ہک باوردی نامعلوم شخص نے اپݨا غلط تعارف کرا کے ہک ٻئے بندے دے ناں تے او گن ایشو کروائی ہے تے او گھن ڳئے۔ اے ہک لمحہ فکریہ ہے اسلام آباد پولیس واسطے کہ او ایں معاملے کوں ݙیکھے۔ اگر اے خبر سچی حقائق دے مطابق ہے تاں ول ݙٹھا ونڄݨا چاہیدے کہ اسلام آباد پولیس نے اسلحے دی جیڑھی فراہمی ہے مختلف اہلکاریں کوں، اوندے ایس او پیز تے عمل کریندی پئی ہے یا نہیں کریندی پئی۔ اے تاں تھی ڳئی اے خبر۔ تے باقی ایمان مزاری تے انہاں دے خاوند دے خلاف جیڑھی کارروائی ہے، مقدمات ہن، او ہک مزید مقدمہ وی درج تھئے ایمان مزاری دے خاوند دے اتے۔ انہاں دے اتے الزام اے عائد کیتا ڳئے کہ انہاں دی کار دے وچ، انہاں دی گاݙی دے وچ ہک آہنی مکا ہا، او وی برآمد تھئے۔ تے اسلام آباد دی انسداد دہشت گردی عدالت نے ایمان بخاری تے انہاں دے خاوند کوں ضمانت تے رہا کرݨ دے احکامات وی جاری کیتے۔ اے تاں ہے خبر۔ اچھا جی، ایں توں علاوہ جیڑھی سب توں وݙی خبر اڄ ہئی، او ہئی پی آئی اے دی نجکاری دا عمل۔ جی سئیں، پی آئی اے دے نجکاری دے عمل دے حوالے نال شام کوں 6:30 وڄے اسلام آباد دے مقامی ہوٹل دے وچ ٻولی تھئی۔ ٻولی دے عمل دے وچ بلیو ورلڈ سٹی دی طرفوں 10 ارب روپے دی ٻولی ݙتی ڳئی ہے۔ پی آئی اے دی طرفوں جیڑھی گھٹ توں گھٹ قیمت مقرر کیتی ڳئی ہے پی آئی اے کوں ویچݨ دی، فروخت کرݨ دی، او 85 ارب روپے ہے۔ اے ٻولی جیڑھی ہے، ایندا عمل پی ٹی وی تے، سرکاری ٹی وی دے اتے براہ راست نشر کیتا ڳئے۔ اے تاں ہن سئیں اڄ دیاں کجھ خبراں۔ کل ول راجدھانی وچ کیا صورتحال ہوسی، کیا خبراں ہوسن، اوں حوالے نال وی تہاکوں اپڈیٹ رکھسوں۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔